بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما
أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا
هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة
وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المخلوقين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. الحمد لله. എല്ലാവർക്കും സന്തോഷവും സുഖവുമാണെന്ന് വിശ്വസിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ അഷ്റഫ് മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു വലിയ റാഹത്തും സന്തോഷവും സമാധാനവും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. എല്ലാ രീതിയിലുള്ള ബുദ്ധിമുട്ടുകളും ദുൽമുകളും പ്രയാസങ്ങളും പ്രശ്നങ്ങളും അല്ലാഹു നമ്മോട് നിന്ന് അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും അസ്മാഉൽ ബദറിന്റെയും ബറക്കത്ത് കൊണ്ട് ദൂരീകരിച്ചു വലിയ റാഹത്തോട് കൂടെ ജീവിക്കാനും ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ചൊല്ലി ലോകത്തിന് വിട പറയാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ ഇന്നത്തെ മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്തുദ്ദേശം വെച്ചുകൊണ്ടാണോ നിങ്ങൾ ഈ മജ്ലിസ് സംബന്ധിക്കുന്നത് ആ ഹലാലായ മുറാദുകൾ മുഴുവനും അല്ലാഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ഫാത്തിഹകൾ ഓതുകയാണ്. നമുക്കറിയാം 5 ഫാത്തിഹകളാണ് നമ്മൾ ഓതാറുള്ളത്. ഒന്ന് അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പേരിലാണ്. മറ്റൊന്ന് അംബിയാക്കളെയും മുർസലീങ്ങളെയും സഹാബത്തിന്റെയും താബിഈങ്ങളുടെയും പേരിലുള്ള ഫാത്തിഹയാണ്. മൂന്നാമത്തെ ഫാത്തിഹ ബദരീങ്ങളുടെ പേരിലുള്ള ഫാത്തിഹയാണ്. നാലാമത്തത് ഔലിയാക്കളുടെയും ശുഹദാക്കളുടെയും സിദ്ദീഖീങ്ങളുടെയും നമ്മിൽ വഫാത്തായി പോയ മുഅ്മിനീങ്ങളുടെ പേരിലുള്ളതാണ്. അഞ്ചാമത്തെ ഫാത്തിഹ ബഹുമാനപ്പെട്ട മഹാന്മാരായ മഹത്തുക്കളായ സയ്യിദന്മാരുടെയും ആലിമീങ്ങളുടെയും വലിയ വലിയ പണ്ഡിതരുടെയും പേരുള്ള ഫാത്തിഹകളാണ്. അതോടൊപ്പം തന്നെ നമ്മൾ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഉള്ള ഫാത്തിഹകളാണ്. അതുകൊണ്ട് തന്നെ പ്രിയമുള്ള എല്ലാവരും ആത്മാർത്ഥമായ ഫാത്തിഹകൾ മുഴുവനും ഓതാൻ വേണ്ടി ശ്രമിക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചെയ്യുന്ന എല്ലാ കർമ്മങ്ങളും സൽക്കർമ്മങ്ങളായി സ്വീകരിച്ച് നമ്മുടെ ദുനിയാവും ആഖിറവും അല്ലാഹു വിജയിപ്പിച്ചിരുമാറാകട്ടെ. إلى حضرة سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى
حضرات جميع الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة غوثنا وقطبنا السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز. وإلى حضرة السيد علي الحضرمي الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أبي بكر الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد إبراهيم الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد حامد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد عبد القادر الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد البخاري قدس الله سره العزيز ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العلي العظيم صدق بالله ورسول النبي الكريم. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുകയാണ്. എല്ലാവരും കൂടെ തന്നെ ചൊല്ലണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അല്ലാഹുവിന്റെ 99 പേരുടെ ഹഖ് ജാഅ ബറകത്ത് കൊണ്ട് അല്ലാഹു നമ്മുടെ എല്ലാ രോഗങ്ങൾക്കും റബ്ബ് ആജിലായ താമാ ശിഫാ അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. بسم الله الرحمن الرحيم يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا
مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലിയ അസ്മാഉൽ ഹുസ്ന പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. പ്രിയമുള്ളവരെ, നമ്മൾ നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാൻ പോവുകയാണ്. നമുക്കെല്ലാവർക്കും അറിയാം, രണ്ട് കാര്യങ്ങളുടെ സഫലീകരണത്തിന് വേണ്ടിയാണ് നമ്മൾ നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാറുള്ളത്. ഒന്നാമത്തെ കാര്യം, കുടുംബത്തിൽ വലിയ സന്തോഷവും സമാധാനവും ഉണ്ടാകാൻ വേണ്ടിയും, രണ്ടാമത്തെ കാര്യം റിസ്ഖിൽ വലിയ ബറക്കത്തുണ്ടാകാൻ വേണ്ടി കൂടിയാണ്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലുന്ന സമയത്ത് ഈ നിയ്യത്ത് മനസ്സിലുണ്ടാകണമെന്ന് അഭ്യർത്ഥിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലുന്ന നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. بسم الله الرحمن الرحيم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലിയ നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ഹഖ് ജായ ബറക്കത്ത് കൊണ്ട് മരണം വരെ നമുക്കെല്ലാ രീതിയിലും വലിയ റിസ്ഖും ആ റിസ്ഖിൽ വലിയ ബറക്കത്തും അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അതോടൊപ്പം നമ്മുടെ ജീവിതത്തിലും നമ്മുടെ കുടുംബത്തിലും അല്ലാഹു വലിയ സന്തോഷവും സമാധാനവും ഐശ്വര്യവും ഐക്യവും അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. വലിയ റാഹത്തോടുകൂടെ സന്തോഷത്തോടുകൂടെ ആരെയും വെറുപ്പിക്കാതെ ആരോടും വെറുപ്പില്ലാതെ നല്ല ജീവിതം നയിക്കാനുള്ള വലിയ തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് പ്രിയമുള്ളവരെ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലുകയാണ്. എല്ലാവരും കൂടെ തന്നെ ചൊല്ലണം. നമുക്കറിയാം നമ്മുടെ എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കുമുള്ള വലിയ പരിഹാരമാണ് ബദരീങ്ങൾ. ആരും മറന്നു പോകരുത്. ഓരോ ബദരീങ്ങളെയും പ്രത്യേകം വിളിച്ചുകൊണ്ട് തർളിയത്ത് ചൊല്ലിക്കൊണ്ട് നമുക്ക് ദുആ ചെയ്യണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ബദരീങ്ങളെ ആത്മാർത്ഥമായി തന്നെ വിളിക്കണം. അവർക്ക് നമ്മളെ വല്ലാതെ അള്ളാഹുവിന്റെ ബദരീങ്ങളെ വലിയ ഇഷ്ടമുള്ളവരാണ് ബദരീങ്ങൾ. അപ്പോ ബദരീങ്ങളെ വിളിച്ചുകൊണ്ട് ദുആ ചെയ്യുമ്പോൾ ആ ദുആക്ക് വലിയ ഇജാബത്തുണ്ടാകും. ആരും മറന്നു പോകരുത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബദരീങ്ങളെ കാബൽ ലഭിക്കുന്നവർ നമ്മെ എല്ലാം ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا خنس رضي الله عنه وبسيدنا أرقم رضي الله عنه وبسيدنا نسة رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه
وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسبسة رضي الله عنه وبسيدنا براع رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حاتم رضي الله عنه وبسيدنا حاتم رضي الله عنه وبسيدنا الحسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا الحباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنهم عليهم رضاء والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا خوات رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربعي رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه
عنه وبسيدنا الربيع رضي الله عنه وبسيدنا الرخيرة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا السائب رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا استبرة رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سويبط رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا سليف رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا الصفوان رضي الله عنه وبسيدنا صهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صويفي رضي الله عنه وبسيدنا اللحاك رضي الله عنه وبسيدنا اللحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنهم عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيع وتلمع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عابد رضي الله عنه وبسيدنا عابد رضي الله عنه وبسيدنا عابد رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمرو رضي الله عنه وبسيدنا عمرو رضي الله عنه
وبسيدنا عمرو رضي الله عنه وبسيدنا عمرو رضي الله عنه وبسيدنا عمرو رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيب رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم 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 رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرب رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عائذ رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عشيمة رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عطية رضي الله عنهم عليهم سرور والفخر وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا غنام رضي الله عنه وبسيدنا الفاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قطاة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه
وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مهجع رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا المقداد رضي الله عنه وبسيدنا مستح رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا المجذر رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا بليل رضي الله عنه وبسيدنا نضر رضي الله عنه وبسيدنا النعمان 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 رضي الله عنه وبسيدنا نعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستعوذ صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا ودقة رضي الله عنه وبسيدنا هانئ رضي الله عنه وبسيدنا هبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كبشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي صبرة رضي الله عنه
وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الهيثم رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي ضياح رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي الأعور رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي سريت رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبحجته إلى أن مدام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى من تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ദുആയിലേക്ക് കടക്കുകയാണ്. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. എല്ലാവർക്കും വേണ്ടിയും ദുആ ചെയ്യേണ്ടതുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ദുആ മുഴുവനും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മൾ ചെയ്ത നന്മകൾ മുഴുവനും അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമുക്ക് മെസ്സേജ് അയക്കുന്നവരുണ്ട്. ഇതിൽ കമന്റുകളായി പല പ്രയാസങ്ങളും പറഞ്ഞവരുണ്ട്. പല സങ്കടങ്ങളും വിളിച്ചറിയിച്ച ആളുകളുണ്ട്. അല്ലാഹു എല്ലാം അറിയുന്നവരും കാണുന്നവരും കേൾക്കുന്നവരുമാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ രീതിയിലും വലിയ സന്തോഷവും സമാധാനവും ഫത്ഹും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും പ്രിയമുള്ള എല്ലാ സുഹൃത്തുക്കളും ആത്മാർത്ഥമായ ആമീൻ പറയണം. നമ്മൾ ചൊല്ലിയ യാസീനും സൂറത്തുൽ ഫാത്തിഹകളും ഇഖ്ലാസും മുഅവ്വിദതൈനിയും അസ്മാഉൽ ഹുസ്നയും അസ്മാഉൽ ബദറും നാരിയത്ത് സ്വലാത്തും നമ്മൾ പറഞ്ഞ ഇൽമിന്റെ മജ്ലിസുകളും അല്ലാഹു പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم وبالشهداء البدرين وبسائر الصحابة
أجمعين أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسي الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وأن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع. اللهم نوفر بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا وخلص من الفتن أسرارنا واشعل باعتبار أفكارنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من فزع الأكبر وتنجينا من دار البوار وتسكن الفردوس من دار القرار بحق سيدنا محمد صلى الله عليه وسلم وآله الأبرار وأصحابه الأخيار. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയത് നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങൾ സംഭവിച്ചു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ പുറത്തു മാപ്പാക്കണം അല്ലാഹ്. ഇന്ന് ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിച്ച എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ ദൂരീകരിക്കണം അല്ലാഹ്. എല്ലാ സങ്കടങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, എന്തെങ്കിലും രോഗങ്ങളോ പ്രയാസങ്ങളോ ഉണ്ടെങ്കിൽ റബ്ബേ ആജിലായ താമായ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കാർക്കും മാരകമായ രോഗവും നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ക്യാൻസർ നൽകല്ല അല്ലാഹ്, അറ്റാക്ക് നൽകല്ല അല്ലാഹ്, കിഡ്നി ഫെയിലാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ തല മുതൽ കാൽപാദം വരെയുള്ള അവയവങ്ങൾ, ആന്തരികവും ബാഹ്യവുമായ അവയവങ്ങൾ, അല്ലാഹുവേ അവിടെ ആർക്കും ഞങ്ങൾക്കൊരു പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും നൽകല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഈ അഷ്റഫായ മജ്ലിസിൽ സംബന്ധിക്കുന്ന ആളുകൾ എല്ലാ ദിവസവും തുടക്കം മുതൽ ഇന്നേ ദിവസം ഒരു വലിയ പ്രയാസങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രശ്നങ്ങളും പറയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും മനസ്സ് കണ്ണാടി പോലെ കാണാൻ പറ്റുന്ന റബ്ബേ, ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം പടച്ചോനെ. എല്ലാ പ്രതിസന്ധികളും വിഷമങ്ങളും നീ ദൂരീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽപ്പെട്ട പല ആളുകൾക്കും വിവാഹപ്രായമെത്തിയ ആൺകുട്ടികളും പെൺകുട്ടികളുമുണ്ട്. അല്ലാഹുവേ സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള കുടുംബ ജീവിതം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. വർഷങ്ങളായി മക്കളില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണം റഹ്മാനെ. ഗർഭിണികളായ ഭാര്യമാർക്ക് റബ്ബേ സുഖപ്രസവം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഓപ്പറേഷൻ വേണ്ടിവരുന്ന സാഹചര്യം നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ പ്രസവിക്കാനുള്ള തൗഫീഖ് റബ്ബേ ഞങ്ങളുടെ സഹോദരിമാർക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, നീ നൽകുന്ന മക്കളെ നല്ല ബുദ്ധിയുള്ള മക്കളാക്കണം അല്ലാഹ്. വിഡ്ഢികളായ മക്കളാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, നല്ല ആഖിലും ഫഹ്മും ഹിഫ്ളുള്ള മക്കളാക്കണം റഹ്മാനെ. നല്ല പഠിക്കാൻ ബുദ്ധിയുള്ള മക്കളാക്കണം അല്ലാഹ്. നല്ല മനസ്സുള്ളവരാക്കണം അല്ലാഹ്. മനുഷ്യരായി കാണാൻ സാധിക്കുന്ന മനസ്സുള്ളവരാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, കഞ്ചാവിന്റെയും ലഹരിയുടെയും പിന്നാലെ പോകുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്. ഹറാമിന്റെ പിന്നാലെ പോകുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മക്കളെ കൊണ്ട് ദുനിയാവും ആഖിറവും നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ പരീക്ഷിക്കാൻ ഉദ്ദേശിച്ചു കഴിഞ്ഞാൽ ഏറ്റവും വലിയ പരീക്ഷണം മക്കളെ കൊണ്ടാണെന്ന് മഹാന്മാർ തന്നെ പഠിപ്പിച്ചിട്ടുണ്ടല്ലോ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, മക്കളെ കൊണ്ട് പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, മരണം വരെ ഒരു മനുഷ്യന്റെ മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് യാചിക്കേണ്ട ഗതികേട് റബ്ബേ ഞങ്ങൾക്കാർക്കും നൽകല്ല അല്ലാഹ്. ശാരീരികമായും മാനസികമായും സാമ്പത്തികമായും അഭിവൃദ്ധി നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാപത്തിന്റെ കടുപ്പം കൊണ്ട് റബ്ബേ റിസ്ഖ് നീ എടുത്തു കളയല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റിസ്ഖിൽ വലിയ ബറക്കത്ത് ചെയ്യണം റഹ്മാനെ. കുടുംബത്തിൽ വലിയ സന്തോഷം നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, എന്നാണ് മരിക്കുക എന്ന
എന്നറിയില്ല. അല്ലാഹുവേ, മരിക്കുന്നത് വരെ ആഫിയത്തോടെ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങളെ മറ്റാർക്കും ഭാരമാക്കല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളെ കൊണ്ട് മറ്റാർക്കും സങ്കടമുണ്ടാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സാഹിരീങ്ങളെ സിഹറിൽ നിന്നും കണ്ണേറിൽ നിന്നും ചതിയിൽ നിന്നും ഫിത്നയിൽ നിന്നും ഫസാദിൽ നിന്നും ദുൽമിൽ നിന്നും വർഗീയവാദത്തിൽ നിന്നും അല്ലാഹുവേ, ഞങ്ങളെയും കുടുംബത്തെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. നീ പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ, നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാനുള്ള വലിയ തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ അരികിൽ ചെന്നുകൊണ്ട് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് എന്ന് സലാം പറയാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ഒരുപാട് പ്രാവശ്യം കിനാവിലും അല്ലാതെയും കാണാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അതിനുള്ള മനസ്സും ചെയ്തികളും ശരീരവും നടത്തവും ഇരുത്തവും ഒന്നുമല്ല എന്നറിയാം. എങ്കിലും മുത്ത് റസൂലുള്ളാഹിനെ വല്ലാതെ ഇഷ്ക് വെക്കുന്നവരാണ്. അല്ലാഹുവേ, ആ റസൂലുള്ളാഹിനെ നിരവധി അനവധി പ്രാവശ്യം റബ്ബേ ഞങ്ങൾക്ക് കാണാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളൊക്കെ വാഹനത്തിൽ യാത്ര ചെയ്യുന്നവരാണ്. അല്ലാഹുവേ, അപകടത്തിൽ നീ പെടുത്തല്ല റബ്ബേ. ഏതെങ്കിലും അപകടം നീ ഖളാ ആക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ഈ സ്വലാത്തിന്റെയും ദിക്റിന്റെ ഒക്കെ ഹക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, ഞങ്ങളെല്ലാവരെയും അപകടത്തിൽ നിന്ന് നീ കാത്തു രക്ഷിക്കണം റബ്ബേ. റോഡിൽ ചിന്നിച്ചിതറി മറിച്ചു പോകുന്ന സാഹചര്യം നീ ഉണ്ടാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ദുആ നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നീ നൽകിയ എല്ലാ അനുഗ്രഹത്തിലും വലിയ ബറക്കത്ത് ചെയ്യണം റബ്ബേ. വാഹനമായാലും വീടായാലും ഭാര്യയായാലും ഭർത്താവായാലും മക്കളായാലും കുടുംബമായാലും ഇൽമായാലും ഭക്ഷണമായാലും വസ്ത്രമായാലും അല്ലാഹുവേ, നീ നൽകിയ ഒരുപാട് അനുഗ്രഹങ്ങൾ ഉണ്ടല്ലോ അല്ലാഹ്. അതെല്ലാം നീ വലിയ ഖൈറാത്തുകളും ബറകാത്തുകളും നീ ഏറ്റി നൽകണം പടച്ചവനെ. അല്ലാഹുവേ, ഒരു ഖൈറും നീ തിരിച്ചെടുക്കല്ല റബ്ബേ, ഒരു അനുഗ്രഹവും നീ തിരിച്ചെടുക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ നന്ദിയില്ലായ്മ കൊണ്ട് ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ വന്ന എല്ലാവർക്കും റബ്ബേ, അവരെ മനസ്സെല്ലാം കണ്ണാടി പോലെ കാണാൻ പറ്റുന്ന റബ്ബേ, അവരെ മനസ്സുടെ എല്ലാ മുറാദുകളും നീ ഏറ്റെടുക്കണം റബ്ബേ. അസ്മാഉൽ ബദറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, നിന്റെ 99 പേരുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചെയ്യുന്ന ഈ നന്മകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, നീ പൂർണ്ണമായും ഞങ്ങളുടെ ദുആ സ്വീകരിക്കുമെന്ന വലിയ വിശ്വാസത്തോട് ഞങ്ങൾ ചോദിക്കുകയാണ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ദുആ നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ജോലിയില്ലാത്തവർക്ക് ഖൈറായ ജോലി നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. വീടില്ലാത്തവർക്ക് സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള വീട് നൽകണം അല്ലാഹ്. ഹലാലായ സമ്പാദ്യം കൊണ്ട് കുടുംബം പോറ്റാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ആരെയും ശാരീരികമായോ മാനസികമായോ സാമ്പത്തികമായോ നീ പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ. കടം കൊണ്ട് നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. ആരെയും മുന്നിൽ നീ വഷളാക്കല്ല അല്ലാഹ്. ഇസ്സത്ത് പോകുന്ന ഒരു പ്രവർത്തനമോ രോഗമോ ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാപത്തിന്റെ കടുപ്പം കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളുടെ ദുനിയാവിൽ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. ആഖിറത്തിലും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ദുആ നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റബ്ബേ. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അവസാനം മരിക്കുന്ന സമയത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ചൊല്ലി ലോകത്തിന്റെ വിട പറയാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്.
ആഖിബത്ത് നീ മോശമാക്കല്ല അല്ലാ. ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാപത്തിന്റെ കടുപ്പം കൊണ്ട് റബ്ബേ ഈമാൻ നീ എടുത്തു കളയല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ അവസാനം മരിക്കുന്ന സമയത്ത് റബ്ബേ ആ ഖബർ നീ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ റബ്ബേ ആഫിയത്തോടെയുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാർ, ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്നവര്, ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ സഹായിക്കുന്നവര്, നേർച്ചയാക്കുന്നവര്, പല പ്രയാസങ്ങളും പറഞ്ഞുകൊണ്ട് വിളിക്കുന്നവര്, അല്ലാഹുവേ പല ആളുകളും ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചവരുണ്ട് അല്ലാ. അല്ലാഹുവേ എല്ലാവർക്കും ആഫിയത്തോടുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാ. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടുകൊണ്ട് ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്നും പല ആളുകളും മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ട് അല്ലാഹുവേ. ഇന്നവരാ ഖബറിലാണ്, നിന്റെ അരികിലാണ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, അവരെന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുവെങ്കിൽ അല്ലാഹുവേ അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും അസ്മാഉൽ ബദറിന്റെയും നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെയും യാസീന്റെയും ഫാത്തിഹയുടെ ഹഖ് ജാ ബറകത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ആ മണ്ണറ നീ മണിയറയാക്കണം റബ്ബേ. ആ മണ്ണറ നീ മണിയറയാക്കണം അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ കിടക്കുന്ന സമയത്തും റബ്ബേ ഞങ്ങളുടെ ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാ. ഞങ്ങൾ മരിച്ചു കിടക്കുന്ന സമയത്ത് ഞങ്ങൾക്ക് വേണ്ട ദിക്ർ ചൊല്ലാനും യാസീൻ ഓതാനും തഹ്രീർ ചൊല്ലാനും നല്ല നല്ല മക്കളെയും ശിഷ്യന്മാരെയും കൂട്ടുകാരെയും പ്രവർത്തകരെയും റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, എല്ലാവരും ബേജാറാകുന്ന മഹ്ശറവൻ സഭയിലും അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്കും നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടൊപ്പം നാളെ ജന്നത്തുൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങളെയും നീ ഒരുമിച്ച് കൂട്ടണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹിസാബില്ലാതെ സ്വർഗ്ഗത്തിൽ പ്രവേശിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹഖ് ജാ ബറകത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാ. തുടക്കം മുതൽ ഇന്നേ ദിവസം വരെ ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാ ദുആയും നീ സ്വീകരിക്കണം അല്ലാ. എല്ലാ ദുആകളും നീ സ്വീകരിക്കണം അല്ലാ. ഒന്നും നീ തട്ടിക്കളയല്ല റബ്ബേ. നീ തട്ടിക്കളഞ്ഞാൽ ഞങ്ങൾക്ക് എങ്ങോട്ടും പോകാനില്ല അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ദുആ മുഴുവനും നീ സ്വീകരിക്കണം റബ്ബേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ യാസീന്റെ ഹഖ് ജാ ബറകത്ത് കൊണ്ട്, ഫാത്തിഹകളുടെ ഹഖ് ജാ ബറകത്ത് കൊണ്ട്, അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്ത മജ്ലിസിന്റെ ഹഖ് ജാ ബറകത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ദുആ നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാ. നീ സ്വീകരിക്കണം അല്ലാ. ഇഖ്ലാസോടെ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാ. നിന്റെ ഹഖ് ജാ ബറകത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളുടെ ദുനിയാവും ആഖിറവും നീ വിജയിപ്പിക്കണം അല്ലാ. എവിടെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാ. വിശിഷ്യ നമ്മുടെ മജ്ലിസിൽ സംബന്ധിക്കുന്ന ആരെയും അല്ലാഹുവേ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാ. നമ്മുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണം അല്ലാ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറ ഹസനതൻ വഖിനാ അദാബൻ നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ആമീൻ برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറയുന്നുകൊണ്ടേയിരിക്കുന്നുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും വേണ്ടിയും നമ്മുടെ എല്ലാ മജ്ലിസുകളിലും ദുആ ചെയ്യുമെന്ന് നിങ്ങൾക്ക് വാക്ക് നൽകുകയാണ്. അതോടൊപ്പം തന്നെ പ്രിയമുള്ള എല്ലാവരും ഈ വിനീതന് വേണ്ടിയും നമ്മുടെ അഷ്റഫ മജ്ലിസ് കുടുംബത്തിന് വേണ്ടിയും എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി ദുആ ചെയ്യണം. എല്ലാവരും പരസ്പരം ദുആ ചെയ്യണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല
ദുആക്ക് ഇജാബത്ത് ലഭിക്കുന്ന നല്ലൊരു മജ്ലിസാക്കി അല്ലാഹു ഈ മജ്ലിസിനെ മാറ്റി തരുമാറാകട്ടെ. ആഖിറു ദഅവാന അനിൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.